Assalamu alaikum, yasene bunuš oxoqon. Okunja mainga arzahime barawlo aqtuan bajincham. Arzahim botasiman. Arzahim han duan dua خاص کر منسس میدala زیادتر گوشینگا اومشچوان. خونزغولے نگرولے گیستولے شیاکیوسولے روڈ سائیڈولے خورکیا اومشچوان اوملا شوغا بیٹن سیمان. میدالا مومولا سیمان. اچھا پاریتین دویشچوم یا اوہویچومے گندی ارزہیمی چومان۔ تے ارزہیمتن کا سیمان کا پاریتین دوسوکی چومان و گوس موقع تھرمان خوبے بارینگی چوم شروع چومان۔ میدالا تھویچو خلیفتین خانت خاص کر مرحوم خلیفہ فقیری کا ایݯھوکون من من کا وے یعنی تھویچو خلیفتینگا گوتے بخشندہ دعا سیمان کا وے بب پوٹنو عالم بم نے جننیگا مقابلہ نتنے سے نسقن سے یونگس چاستیت اپچی اوسمم۔ سے تم کم کمن اموتو کا وے خلیفتین اپچی بی۔ بہشتی خلیفہ فقیری می رشتہ دار کا بان ویسا لیکن نینگا جا بوش دوستی دولم۔ جامت وقت گوپ سبق سنسن بم کا تولے نے گوپ تا اکثر سرم تک۔ تو تے تم ایل جا جاکا نے بوٹ قریبی رشتہ دولم اور نے جناپن سے یونگس کا جا آسترم۔ اچھا تے طریقہ کا تمین دعا کہ و خلفاتین دوئے کا شامہ ویا دشچی موغای تا کھتا سوا خبرو چمان کہ بھئی می کوین ارزہمی چمان لہذا ما یا غیر دولشو میو فکشو ہولا دویش چومے احتیاط تین سن کا وے ویا ویا حکی چنگولے ویا ویو ہولا پھتا چوم تک شامہ واجم او ملچمن انے پاریتین دویا کا بوس مئی مینوخا۔ اچھا طریقہ کار تا دوم کا خوشامہ شپیک مپیک نشی یعنی پاکو نشی ایلجی خلفا ہا دمان تم اجازت یہ کہ دعا اچنا بسم اللہ اچن بسا سمکھاوستن کا موملاس مومل چوم تک۔ ہچا دخنا نگی قخری شنوگو گلجونگی اوس نگی و وہ دوان نتنے گوس موملاس امن نانی میستن کا موملو کا مو الجوار تشچٹنے دائرہ خوشم تک حال اجوار تش کا کیرنے سا دخان جگانولے یار فرش تک نتنے فاتح چون تک۔ نتے ہونے تے دعا شروع گتی کا و پایتین دوسو کے ان کا موگو سے بارینگی چون تک۔ اتو کا طریقہ کار تدلم کا نے دعاگو مگوس دمور چون تک بیروم سسبان گو کارتن کمو بعض دفعہ غیر چون تک صح بعض دفعہ ہن ایستا چون تک تنو سا چون تک تاین زور نزون و تعداد پر معلوم منی کا ہوے غسیم تک ما مسلمان بان کا کلمہ سنین سن کا ہوئے کلمہ سنن کا اور نے وے غسیم تک کا دینگا ما مسلمان بان وہ نچار گوس بوتا تکلیف مچی چوان ما نین دیشا۔ نو ہوئے گا ڈائلاگ چون تک ہن قسم یعنی برینگی چون تک نا سنگا سنگی چون تک مشاس کی نتے وے مانا آیتن کا ہونے دعا چون تک۔ تے دعا بو طریقہ زوم تے ہوئے غلل دعا بوزری دعا چمان بوزری بے تے دعا نت کھل نتے نے ہوئے غا اسیم تک نینگا متک۔ آئی گلن کا ہو جمع مموش ماس کا شم نخوا ہن غوسکی نے بوتا نچم تک۔ بوت نے تنے سکتولا نو سے ہوئے اوس ملکا یا تو وی څرم تک یارا ای گلن کا ہو سے بوتے مشیت رن نوس اوس نوس تشت نوس اس کاشم نخوا مشت دہن تیار منی کا ودیش څرم تک۔ بعض دفعہ بے بو ملنے ڈیمانڈ چم تک میرا اکی اشکام تگیرن یا اوسن تگیرا بوتن مین خسن کا۔ مالکه من ممکا ها دمانا به خلفا سیمڅکه څوک مال دومس چمان بلسان یا برانوشیان یا بوټارن بسمله تن کا هول هینتنو بسمله چمڅک بسمله تن کا هو دیاشا څرمڅک دیاشا گلن کا وی برینگ چمڅک کاٹ کاٹ برینگ هم گوسه چم وجود و گی چمڅک و امت جگہ چم دومم کا تو خاص څرمڅک وی. مثلا ایک دفعہ هن جناب کنتیمنی کا چمار خان نو جگہ دوته اوسو گڅار تھانیشی تو وی خان بیاستیمی گوسن متم پاریتنگ دویش متاینو چمار خان و اویا خان گلن نو خاصیا ونی خلفا سنی کا مگوس مغا یا ویغسن سلیمان پیغمبر تشتشن اینداغا ایتورمن سیوت تچمان تای نو حسنن کا هونه خلفا سین بایکا تهین حلم تالت سنی سیتال چماسیا مگوس رفت نوم خبر چی تورم بو اچا بند بندing مخولم میزانی خچا یمت تاینتن کما نمومن امور ممیم هيك بعض دفعه تایمین جو کوي مگوس غینای تو کا چمستوک دوچوان بعض دفعه ترکا او پچ اوشوان تا توریت مدچن سنن کا اکچوال مگوس موشاوتن کا چنگ بو پاریتینگ ہوتا اچا تنوبت کا سورندوا اور تایکا مندوا کہ بھائی وے بوت مشکل لٹ دیش چوان ہو بھئی بوت ڈائلاگ مندو بوت حسن موس چوان کا دعا چوان اچا تے بو اذنن وے دعا ام دعا کھوے چوان کتے وے پاریتینگ ای رواستی مسلمان کا بنن کا ورنہ وے پاریتینگ قرآن اجوتے استعمال سیمان اچا ہوے پاریتینگ نوتو وے کھانا اولا نورو باندنتے ہوے تم تے معاہدہ تشنوتے سلیمان پیغمبر یتے ہوے تے دروازہ گیٹ بودلون کا تے تالشوان ہل تالت کھولتن کا ہو نانی مانیاس نانی میست امین منوکا مو ملاس بومکا مو ہوشا سورمبو مدلمان کا یا مشاکین تے دہنے تے بہوشی ولے تکیتا منوکا کی جگہ چنگ موجود که مور چشمان کمان مالیش موچمان چم باسیا نه خچای موچای نوتو کنه ته امور منوکا ته ماراستم خالص مایم گوته غسیمان ارزحیم میشاس کی پاری تینگ دو سکے چون کا سیمان دو ٹیم کا سیمان او ہوئے چون کا سیمان پاری تینگ دویش چون کا سیمان تو گوته تیجو خلیفتین امیکمان کا ویغا بخشنده دو اکوینگا اکروم دا تم بوټا اوسنیا با خدمت حاضر مایم. اجازت، خدا حافظ، یعنی که میشه از که خدایا.